السلام علیکم ویورز، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ولیج ولاگز۔ اڄ تہاݙی ملاقات ہک ایجھے ٻچے نال کرویندے ہیں جیڑھا ذاکری نال دلچسپی رکھدے، اور انہاں نال تہاݙی ملاقات وی کریندے ہیں اور انہاں کنے پچھدے ہیں کہ تہاکوں اے سارا کجھ کون لکھ کے ݙیندے، کیویں تساں پڑھدے وے، کیندی سورے پڑھدے وے۔ ڄلو ول انہاں کنے ملدے ہیں اڄ، تہاکوں ڄلو ملویندے ہیں او ٻچہ۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ وعلیکم السلام۔ طبیعت صحت ٹھیک ہو ساجی؟ اچھا ٻچہ، تیرا ناں کیا ہے؟ میرا ناں ذاکر منہال عباس بلوچ۔ ذاکر منہال عباس بلوچ۔ اچھا، سارا کجھ اے توں لکھدے ہیں، اے توں کون لکھ کے ݙیندے؟ میری امی۔ امی لکھ کے ݙیندی ہے۔ ہاں۔ اچھا، امی لکھ کے ݙیندی ہے، ول تساں ایکوں یاد کریندے وے؟ جی ہاں۔ کتھوں لکھ کے ݙیندن او؟ او موبائل تے سݨ کے۔ موبائل تے سݨ کے۔ کیندی سُر اچ؟ کیندے ذاکر، کیندے بھئی مجلس سݨدے وے زیادہ؟ ذاکر وسیم عباس بلوچ۔ ذاکر وسیم عباس بلوچ۔ جی ہاں۔ اچھا۔ ابو وی دلچسپی ایندے وچ ہے؟ ابو وی آہدن کہ اے سݨیا کرو؟ جی ہاں۔ اچھا۔ ویورز، اے انہاں دے والد صاحب ٻیٹھن ٻچے دے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر ہے شہنشاہ۔ ٻچے کوں تساں کافی ماشاءاللہ سٹرگل کیتی پئے وے۔ مولا دی کرم نوازی ہے سئیں۔ انہاں کوں محبت ہے، سݨدے مجلساں۔ ہک دا فین، ہک زیادہ محبت سردار وسیم خان بلوچ نال ہے۔ ماشاءاللہ۔ تے انہیں دے ہی مصائب زیادہ تر سݨ کے، انہیں دے ہی کر کے اللہ دی طرفوں پاکیں دی عطا تھئی ہے، اے یاد کریندے۔ امی وی نال ایندے ہیلپ کرا گھندی ہے۔ تے مولا پنجتن پاک دے صدقے انہیں دی کرم نوازی ہے جو خدا تعالیٰ ایکوں ایہی در تے گھن ونڄے، ساݙی محبت ہے، ساݙی ماشاءاللہ، ماشاءاللہ۔ استاد صاحب کنے پڑھدن؟ جی۔ اچھا، اچھا۔ ساݙے، ماشاءاللہ، ویورز، ساݙے وی استاد ہن۔ قرآن پاک پڑھدن۔ انشاءاللہ، جے تک میری زندگی ہے، میں ایں مسجد کوں آباد کراں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مولا دی کرم نوازی ہے، دعائیں ہوون۔ ساݙے دلی خواہش ہے جو پنجتن پاک کن سوا ایں در تے وی کوئی شے کوئی نہیں۔ جی ہاں، ایندے وچ کوئی مولا دا نوکر ہی بݨ ونڄے نا، جی ہاں۔ ایہو ہی کافی ہے۔ در ایہو ہی کوئی۔ ایں در توں سوا ٻیا کوئی در نہیں۔ ٹھیک ہے۔ اچھا پتر، کوئی کجھ سݨویسیں وی سہی، نوحہ وغیرہ یا کوئی مجلس وغیرہ؟ جی ہاں۔ سݨواؤ ول۔ ٹھیک ہے۔ پاکستان دا مصائب سݨا یا کل والا پڑھ سݨا۔ ہاں، ہاں، کوئی سݨا رہے ہو۔ بند پڑھ، مصائب۔ او ماء پیو تھی برباد ویندے، ہائے جیندا مر پووے پتر جوان، جیندے پتر دی موت تے ہائے او خرچ ہووے اوندی شادی دا سامان، شاہ چھکݨ لڳا پھل برچھی دا، ہائے ہوئے کل مرسل حیران، ودا ملک الموت حسین نوں آکھیا تیرے اکبر دا ارمان اے۔ ماشاءاللہ، تساں اے ٻچے کوں سݨ گھدا ہوسی، ٻہوں ہی اچھی پیاری آواز ہے۔ اللہ انہاں کوں سلامت رکھے، اللہ انہاں کوں مزید ترقی ݙیوے، ساݙی دعا ہے۔ ساݙی دلی خواہش ہے، مولا پنجتن پاک دے صدقے اینکوں اپݨے در دا نوکر بݨاوے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مولا زندگی رکھے، ایندی ساݙی دلی دعا محبت ہے سردار وسیم خان نال، دلی ہوندی۔ اچھا۔ ساݙی اے وی دعا ہے سردار وسیم خان کوں مولا پنجتن پاک اپݨے حفظ و امان اچ رکھے، مولا اوندی زندگی لمبی رکھے۔ ماشاءاللہ۔ جو ہی اساں اوندے کلام سݨدے ہیں، اوندے کیتے دعائیں ہوندن۔ مولا اوندی لمبی زندگی رکھے، پنجتن پاک دا صدقہ مولا اونکوں اپݨی حفظ و امان اچ رکھے، سردار وسیم خان کوں۔ اللہ اوندی دیر گاہ سلامت رکھے۔ ساݙیاں اتنیاں دعائیں ہوئین، اوندی تقریر، اوندی مجلساں، اوندے مصائب، سارا کجھ ہی سݨ کے اللہ تعالیٰ اوندے علم اچ اضافہ کرے، مولا پنجتن پاک اونکوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے سئیں، مہربانی سئیں۔ بڑی مہربانی۔ خدا حافظ۔